حادة des yeux bleu ciel عينان أزرق كلون السماء un nez aplati أنف مسطح une petite bouche فم صغير de longues moustaches شوارب طويلة il a 4 pattes courtes et une longue queue عنده 4 أرجل قصيرة وديل طويل La fourrure est blanche comme de la neige douce. فروه أبيض مثل الثلج الناعم. Il est adroit et drôle. Adroit يعني يجيد فعل الأشياء dans le sens habile يعني لا يخطئ عند فعل الأشياء. Et drôle مضحك. Il semble heureux lorsqu'il saute haut pour attraper un ballon. يبدو سعيدا عندما يقفز عائلا ليلتقط الكرة. Il aime chasser les souris. يحب أن يصطاد الفئران. Il dort dans une corbeille ornée de dentelles. ينام في سلة مزينة بالشراشف. C'est mon premier animal domestique. إنه حيواني الأليف يعني أول حيوان أليف لدي. نعيد قراءة النص دون ترجمة هذه المرة. Mon animal a une petite tête ronde, de petites oreilles pointues, des yeux bleu ciel, un nez aplati, une petite bouche, de longues moustaches. Il a 4 pattes courtes et une longue queue. La fourrure est blanche comme de la neige douce. Il est adroit et drôle. Il semble heureux lorsqu'il saute haut pour attraper un ballon. Il aime chasser les souris. Il dort dans une corbeille ornée de dentelles. C'est mon premier animal domestique. نكمل قراءة كل النموذج قبل أن نقوم بحله ليتسنى للبعض الذين يريدون حل هذا النموذج قبل الاطلاع على التصحيح. نبدأ. Compréhension de l'écrit. De quel animal parle-t-on dans le texte? عن أي حيوان يتحدث النص. Deuxièmement, relève du texte استخرج من النص un adjectif attribut, un adjectif cardinal, un adjectif ordinal, un verbe d'état. Troisièmement, ثالثا, trouve dans le texte le synonyme de content. جد في النص مرادف كلمة content et l'antonyme du mot bas وضد كلمة bas. Quatrièmement, mets la phrase suivante à la forme négative. Il a 4 pattes courtes. حول الجملة التالية أو الآتية لصيغة النفي. Il a 4 pattes courtes. Cinquièmement, encadre le sujet, souligne le verbe et entoure le COI dans la phrase suivante. Il attrape le ballon avec ses pattes. أطر الفاعل سطر تحت الفعل وأحط المفعول به غير المباشر يعني le COI في الجملة التالية. Il attrape le ballon avec ses pattes. Sixièmement, complète les phrases suivantes par a, on, les homophones يعني الكلمات التي تنطق بنفس الطريقة لكن لا تكتب بنفس الطريقة وليس لديها نفس المعنى. الفقرة الصغيرة هي أو الجملة هي Mon animal dort faire la maison. Il faire 4 petits. Ils faire tous une belle fourrure. Faire est content de les avoir chez nous. ننتقل الآن إلى الوضعية الإدماجية. Passons à la production écrite. Production écrite. En t'aidant de la boîte à outils, écris 4 phrases pour décrire le fennec. Écris les verbes au présent de l'indicatif. Utilise le pronom il. استعن بالجدول يعني la boîte à outils علبة الأدوات. اكتب 4 جمل
تصف فيها الفنك. اكتب الأفعال في الحاضر، استعمل الضمير il. هنا عندي جدول، الجدول فيه 3 خانات. الخانة الأولى les noms, les verbes, les adjectifs. في خانة الأسماء les noms عندنا le fennec, renard, désert, les lézards, السحالي désert الصحراء, les lièvres, الأرنب البري, la queue الذيل, les pattes الأرجل, oreilles أذن, pelage الجلد. les verbes الأفعال chasser يصطاد, vivre يعيش, avoir يملك, être يكون, courir يجري, ressembler يشبه. les adjectifs petit صغير, vite سريع, long طويل, brun أسمر, blanc أبيض. باستعمال هذه الكلمات نكون أو ننشئ 4 جمل. بهذه الجمل ننشئ نصف فيه لفينك. ننتقل الآن إلى قسم الحل، قسم الحلول. نبدأ من أول سؤال. الحل. السؤال الأول compréhension de l'écrit. La première question: de quel animal parle-t-on dans le texte؟ هنا في النص كنا شرحناه قبل قليل. في النص لاحظوا أنه يتكلم عن حيوان صغير، وهذا الحيوان هو حيوان أليف يعيش في المنزل. لاحظوا هنايا il dort dans une corbeille. لاحظوا هذه الجملة il aime chasser les souris. ما هو الحيوان الذي يحب اصطياد الفئران؟ هو طبعا القط. إذن الجواب هو le chat. Dans le texte on parle du chat. السؤال الثاني: relève du texte un adjectif attribut. Un adjectif attribut, c'est un adjectif qui vient après un verbe d'état. Les verbes d'état نعرفوهم. عندنا le verbe être, عندنا le verbe sembler, عندنا avoir l'air, عندنا paraître. عندنا يعني مجموعة من الأفعال هي أفعال الحالة اللي تبين لي حالة الفاعل ديالي. إذا هنايا نحوسوا على ان فيرب ديتا اللي يكون موراه هذاك هو لادجيكتيف اتريبيو. من بين هاد الافعال عندنا لو فيرب اتر. باغ اكزومبل هنا عندنا il est adroit. دونك adroit هذه نقدر نحطها هنا نقول بلي هي سي ان ادجيكتيف اتريبيو، لانها جات يعني هي سي ان ادجيكتيف صفه وجاءت بعد لو فيرب اتر. دونك لهنايا adroit هذه تقدر تكون ان ادجيكتيف اتريبيو. عندنا اوسي لهنايا il semble heureux. heureux aussi c'est un adjectif وجاء بعد un verbe d'état اللي هو le verbe sembler لهنايا. donc heureux يقدر يكون أيضا un adjectif attribut. par contre courte لهنايا c'est un adjectif بصح هو ماشي c'est pas un adjectif attribut لأنه ما جاش بعد un verbe d'état، جاء après un nom. هنا أيضا longue aussi c'est pas هو c'est un adjectif بصح c'est pas un adjectif attribut. هنا طلبوا مني un adjectif attribut. l'adjectif attribut لازم يكون بعد un verbe d'état. إذا في هذه الحالة إما نحطو adroit أو نحطو heureux. أنا j'ai choisi heureux. deuxièmement قالوا لي un adjectif cardinal. هما les nombres اللي نعرفوهم 1 2 3 4 5 6. عندنا لهنا un seul اللي هو 4 نحطوه لهنايا في هذه الخانة نكتبو 4. ثم قالوا لي ان adjectif ordinal. الفرق بينه وبين l'adjectif cardinal c'est que l'adjectif ordinal يحدد لي الترتيب. هنا يحدد لي العدد، كاين 4 أرجل، هنا يحدد لي الترتيب يعني الأول الثاني الثالث. إذا هنا عندي un seul adjectif ordinal اللي هو premier. c'est mon premier، هو الأول يعني أول حيوان أملكه هو القط. يعني هنايا نقدر نكتبو premier. ثم هنا قالوا لي ان فيرب ديتا. كنت شرحتها عندما استخرجت l'adjectif attribut. قلنا بلي لي فيرب ديتا هما اللي يبينوا لي حالة الفاعل ديالي، حالة لو سوجي. دونك عندي اي لو فيرب اتر او بيان نحطو هذا semble لو فيرب sembler. انا خيرت semble. مفهوم كيفاش استخرجتهم؟ ننتقلوا إلى la troisième question. Passons à la troisième question. Trouve dans le texte le synonyme de content. Je suis content, je suis contente au féminin.
Donc لهنا heureux, content, c'est la même chose. Ils ont le même sens. هذا واش معناتها synonyme. يعني المرادفات. نكتبوا heureux. ثم طلبوا مني l'antonyme يعني ضد كلمة bas. bas يعني لتحت. والكونترير تاعو هو الفوق. فوق هنا هاي هنايا. لاحظوا il semble heureux lorsqu'il saute. عندما يقفز واش يصرى؟ يطلع للفوق. إذا saute au. هنا au حب يقول فوق. ونكتبوا بهذه الطريقة نحطوا لا يساوي يعني هنا c'est l'antonyme يعني هو ضد bas au. Quatrièmement, mets la phrase suivante à la forme négative. وكاينه فيديو في القناة يشرح مختلف صيغ النفي يعني ne pas, ne plus, ne jamais, ne rien. donc لهنايا طلبوا مني نحول هذه الجملة نحطها في la forme négative. الجملة هي il a 4 pattes courtes. هنا راهي مثبتة c'est une phrase affirmative. قالوا لي حوليها النيجاتيف. أنا واش ندير la même phrase je vais réécrire la même phrase telle qu'elle ما نبدل فيها والو. il a 4 pattes courtes. نحدد فقط لو فيرب ديالي. هذا هو لو فيرب تاعي شوفوا كيفاش خليت اسباس قبل من وخليت ان اسباس بعد وعلاش؟ لان لا فورم نيجاتيف فيها الصيغه تاعها نو او با ولا نو ريان ولا فيها دو مو. واحد يجي قبل لو فيرب والدوزيام مو يجي بعد لو فيرب. نو يجي قبل لو فيرب ou pas يجي بعد le verbe. le verbe هو هنا c'est le verbe avoir. donc en plus هذا le verbe avoir le a هدايا c'est une voyelle. ما نقدرش نقول il ne a. deux voyelles ne se rencontrent pas. واش ندير n apostrophe il n'a. après je rajoute le deuxième mot اللي يجي في la forme négative اللي هو pas. نحطو يعني نحاصر le verbe نحاصرو من جهة ومن جهة ونحطو في الوسط. من بعد الجملة تولي لي il n'a pas 4 pattes courtes. مفهوم؟ دائما التحويل يكون بهذا الشكل. إلا نعرف كيفاش نحدد لو فيرب الفعل ديالي نعرف نحول لا فورم نيجاتيف. والطريقة العكسية لما مدوا لي اون فراز نيجاتيف وقالوا لي رجعيها فراز افيرماتيف نحذف فقط لا نيغاسيون هذه نو او با نحذفها والباقي كلمات نعاود نكتبهم كما هي. cinquièmement خامسا encadre le sujet, souligne le verbe et entoure le COI, le complément d'objet indirect, dans la phrase suivante. نؤطر الفعل. la phrase هي il attrape le ballon avec ses pattes. donc là pour trouver le sujet باش نصيبوا الفاعل ديالنا on se pose la question on parle de qui. على من أنا نهضروا في الجملة هنايا؟ أنا نهضروا على لو شا. مي هنا لو شا نعوضوه لي بالضمير il. قالوا لي عليه هو. donc لهنا il هو لو سوجي. donc j'encadre il ونكتب تحته s. sujet c'est très important لازم نكتبوا s تحت l'encadrement تاعنا. من بعد قالوا لي souligne le verbe. هنا il le chat هذا باش نصيب le verbe نقول qu'est-ce qu'il fait. واش راهو يدير le chat هذا؟ il attrape. donc لهنا le verbe تاعي هو attrape ونسطر تحته ونكتب v verbe. من بعد عندي قالوا لي entoure le COI يعني le complément d'objet indirect. كي نشوف بلي كاينه indirect يعني غير مباشر معناتها le mot هذا le complément هذا le complément d'objet il a été introduit par une préposition يعني حطيناه في الجملة باستعمال كلمة أخرى اللي هي هنا avec. تقدر تكون de تقدر تكون à تقدر تكون au تقدر تكون sur تكون pour. donc لهنايا le COI c'est un mot ou un groupe de mots. هنا c'est un adjectif possessif un pronom possessif يعني هذه الكلمات الصغيرة يعني بمثابة لي. هنا سي بمثابة لي بمثابة يعني تعين لي العدد وتعين لي الجنس مذكر ولا مؤنث. هاد الكلمة الصغيرة لا تحتسب يعني تابعة للكلمة. هنايا سي بات لي بات دي بات هادوما تابعة للكلمة. من بعد قبل منها نلقاو كلمة أخرى. هذه الكلمة c'est une préposition يعني بها
اللي دخلت لو سي او اي بها، اللي حطيت لو سي او اي في الجمله تاعي بالاستعانه بهذه الكلمه اللي هي هذه افيك هنايا. تقدر تكون دو، تقدر تكون ا، تقدر تكون بور. داكور. Donc le COI, c'est un mot ou un groupe de mots qui a été introduit dans la phrase en utilisant une préposition. وكيفاش نصيبوه في الجملة؟ En posant la question avec qui, ou la de qui, ou la de quoi, avec quoi, à quoi, à qui. Donc à chaque fois نستعملوا هذيك la préposition اللي سمحت لي نحط le COI. مفهوم؟ Par contre le COD ما نستعملش la préposition هذيك parce que ما عندوش une préposition. هو il a été introduit directement après le verbe. ما عنده حتى فاصل بينه وبين le verbe. C'est pour ça نقولوا له direct وهذاك نقولوا له indirect. هذا يستعمل une préposition باش نحطوه في الجملة. Par contre le COD ما يستعملش وما يسحقش وما يحتاجش البريبوزيسيون باش نحطوه في الجملة. لاحظوا لهنا مثلا قالوا لي حنايا entoure le COI. هنا الجملة تاعي il attrape le ballon avec quoi? Avec ses pattes. Donc avec ses pattes هي le COI تاعي لأني استعملت avec باش حطيت ses pattes. مفهوم؟ Par contre هذا لو بالون ما طلبوش مني هما لكن نشرحها لكم انا. هذا لو بالون كي نقول il attrape quoi يمسك ماذا. اذا هنا ماذا حطيتها يعني استعملتها مباشره في الجمله بلا ما نستعمل avec quoi ولا à quoi ولا de quoi. ما استعملت حتى كلمه قلت مباشره quoi ولا qui. Donc هذا لو بالون c'est le COD. Par contre هذا avec ses pattes هو le COI le complément d'objet indirect لأني استعملت avec باش قدرت نحطه في الجملة. مفهوم؟ Passons à la 6e question. ننتقلوا للسؤال السادس. Complète les phrases suivantes par a, on. هنا حيلة باش ما تتخلط لكمش بهذه الكلمات a مع a و on مع on. هذا الa اللي ما عندوش l'accent والon هذا اللي عنده تي هادوما سي دي فيرب. سي لو فيرب افوار. حب يقول كي نصيبوهم قبل منهم حنلقاو il او بلوريال قبل هذا او ان تي هذا لو اون نلقاو il او بلوريال ولا نلقاو كلمه او بلوريال les animaux les enfants les hommes les n'importe حاجه تكون في البلوريال موراها نحطو هذا او ان تي كيعطونا جمل. وهذا الأ قبل منه نلقاو il المفرد masculin singulier ولا نلقاو elle féminin singulier ولا نلقاو كلمة مفردة سليمة ولا le tigre ولا le chat. يعني أي كلمة يكون لو سوجي تاعنا. هنا لو أ هذا ولو أون هذا يجوا بعد ان سوجي يجوا بعد ان برونون ولا بعد كلمة. واحد في المفرد إلى وواحد أو بلوريال. هذا أ جينيرالمون نلقاوه اللي عنده هذا لاكسون نلقاوه بعد ان فيرب يجي ابريز ان فيرب وقبل مكان ولا طريقة عمل شيء ولا جينيرالمون يعطوها لنا قبل مكان وبعد ان فيرب. يعطوني جملة فيها ان فيرب ابري فيها فراغ ولازم نحط يا اما هذا يا اما هذا نحط هذا لأن هذا ديجا راهو ان فيرب ما يجيش مور ان فيرب. مفهوم؟ دوك نطبقوا هذه الطريقة نطبقوها في الجمل تاعنا. الجملة الأولى mon animal dort. هنا dort c'est un verbe. إذا مستحيل تجي موراها a ومستحيل تجي موراها on خاطرش a و on c'est des verbes. En plus عندي مكان la maison يعني هذه اللي عندها اكسون هي اللي تجي هنايا نقول mon animal dort à la maison كأنه حرف جر. هذا نستعمله كحرف جر. من بعد هنا عندي il. هنا عندي il c'est un sujet singulier masculin. هنا il نحط موراه un verbe. le verbe هو a. نقول il a 4 petits عنده 4 صغار. mon animal dort à la maison حيواني ينام في البيت عنده 4 صغار ولاده 4 صغار. il هنا أيضا عندي un sujet au pluriel ما نحطش موراه on هدايا
نحط وما نحطش موراه هذا ولا هذا إيلو بلوريال معناتها الفعل اللي موراه يكون مصرف أو بلوريال. عندي هذا أون، هذا هو اللي نقدر نصرفه مع إيلو بلوريال، لهذا حنحط موراه أون أو ان تي le verbe avoir conjugué à la troisième personne du pluriel. مفهوم؟ ils ont يعني هاد les petits هادوما ils ont tous une belle fourrure، عندهم كلهم عندهم فرو جميل. هنا عندي est عندي un verbe le verbe être وعندي فرق قبل منه، حنستعمل هذا on لأن هذا on بمثابة الضمير بمثابة il و elle، عليها هنا نحطو on. دونك الأ والأون نحطوهم كي يكون عندي ضمير قبل منهم، والأون نحطو كي يكون عندنا لهنايا فعل بعده، والأ كي نحطو كي يكون عندي فعل قبله. هذا فعل قبله وأون فعل بعده، وهادو ما راهم ديجا أفعال يكونوا قبل منهم ضمير. هي شوية ان بو كومبليكي مي بصح بالتدريبات وبالتمارينات التلميذ راح يتعود وراح يتعلم يحط هاد الكلمات لي زوموفون في بلاصتها بلا ما يغلط. ننتقلوا الى الوضعية الإدماجية. Production écrite. الوضعية الإدماجية. En t'aidant de la boîte à outils, écris 4 phrases pour décrire le Fennec. Écris les verbes au présent de l'indicatif. Utilise le pronom il. هنا عندي الأسماء، عندي الأفعال، وعندي الصفة أو الصفات. الآن واش نديرو؟ كما تعودنا راح نكتبو جمل نستعملو فيهم لا بواط اوتي، نستعملو لو نون لو فيرب لادجيكتيف، كل كلمة مع لو فيرب اللي يولمها مع لادجيكتيف اللي يولمها، ونكتبو جمل. مثلا نكتبو الجملة كوم انترودكسيون، نقدروا نقولوا عليها مقدمة إن صح التعبير. Le fennec est un animal sauvage. Il faut introduire l'animal. لازم نقولوا هاد l'animal وهاد le fennec هذا واش يكون؟ يكون un animal sauvage. نقدر نقولوا تاني le fennec est un petit animal sauvage. نقدر نستعملوا aussi l'adjectif petit. يعني la phrase on peut la manipuler كما نحبوا، نقدروا نتصرفوا فيها كما نحبوا. نقدروا نديروا الجملة الثانية نستعملوا renard. Il ressemble au renard. On l'appelle aussi le renard des sables. نقدروا نستعملوا هنا désert، أنا استعملت sable، نقدروا نستعملوا le renard du désert باش نقدروا نستعملوا le mot désert عطاوهولنا، مي نقدروا aussi نقولوا le renard des sables. الجملة التالية il chasse les lézards et les petits lièvres. هنا استعملت le verbe chasser، استعملت le pronom il كما قالوا لي، استعملت les lézards السحالي، استعملت les lièvres الأرانب البرية. الجملة التالية هما طلبوا مني 4 جمل، نحط أنا أكثر من 4 جمل ونخدموا النص ديالنا. Il est petit mais il court vite. لاحظوا استعملت le verbe être، le pronom il اللي قالوا لي عليه، le verbe être، استعملت petit، استعملت le verbe courir، il court vite. الجملة التالية عندنا il a de longues oreilles. هنا دخلنا في الوصف الفيزيك يعني la description physique. استعملنا l'adjectif long، استعملنا oreille. لاحظوا عطاهم لنا هنا في المفرد، عطاهم لنا singulier، أنا درتهم في الجمع. لاحظوا long مؤنث زدت لها لو u والأو، خاطرش لو كان نزيد لو u تولي لي لونج، لأن في المؤنث نزيدو الأو، كي نزيد الأو تولي لي لونج. حطيت لهنايا الاو للوقايه باش تقعد لي جي هذه تبقى لا برونونسياسيون تبقى هي ما تتغيرش، تقعد لي لونغ هنايا، وزدت لها الاس لان هنا لي زوغي راهي في الجمع. دونك إلا دو لونغ زوغي لازم يكونوا في زوج، في بويسك اوغي راهي في المؤنث، لادجيكتيف جلي اكوردي رجعته مؤنث، اي بويسك لي زوغي راهي او بلوريال جي اكوردي l'adjectif مع les oreilles وحطيت لها s aussi. Donc e pour le féminin, s pour le pluriel. La phrase suivante, il a de petites pattes. لاحظوا هنا pattes راهي au féminin، هنا l'adjectif عطاوه لي petit، انا وزدت له e parce que le nom تاعي راهو féminin، وزدت له s parce que le nom تاعي راهو au pluriel. نقدروا نزيدوا لهنايا une continuité يعني نواصلوا هنا في الجملة ونقولوا et une langue que. هنا que راهي au féminin
عطاوني l'adjectif long انا je l'ai transformé au féminin زدت له e mais باش نزيد له e يولي لي longe c'est pour ça نزيدوا له le u تولي لي une longue queue. La phrase suivante: la couleur de son pelage est brune. C'est vrai que son pelage est au masculin, mais هنا brune je l'ai accordé avec la couleur. Là, on parle de la couleur, c'est la couleur qui est brune. Là, j'ai accordé la couleur féminin, brune, féminin. Et puisque la couleur est au singulier, c'est pour ça que je l'ai mis quand on dit les couleurs, j'ai rajouté encore le S au pluriel. D'accord? Donc, toutes les phrases les درتهم. من هاد les phrases هادوما l'élève يقدر يدير 4 phrases يقدر يدير plus ونخدموا باستعمال هاد الجمل نخدموا الجواب تاعنا الوضعيه الادماجيه. الان باستعمال هذه الجمل نكتبوا الوضعيه تاعنا. الوضعيه يمكن ان تكون بهذا الشكل: le fennec est un petit animal sauvage, il ressemble au renard, on l'appelle aussi le renard du désert. Il est petit, mais il court vite. Il chasse les lézards et les petits lièvres. Il a de longues oreilles, des petites pattes et une longue queue. La couleur de son pelage est brune. C'est un bel animal. وبهذا نكون قد أنهينا الموضوع. أتمنى أن يكون هذا الموضوع قد نال إعجابكم. والسلام عليكم ورحمة الله وبركاته. وأخيرا لا تنسوا الإعجاب بالفيديو، ولكي يصلكم الجديد لا تنسوا الضغط على الاشتراك وزر الجرس. والسلام عليكم ورحمة الله وبركاته.